چوہدری اسحاق صاحب، چوہدری اکرم، چوہدری تاج، چوہدری پرویز، چوہدری بشارت، چوہدری شکیل، چوہدری الیاس، چوہدری اقبال، چوہدری تنویر، ایس بری نال تعلق ایم عباس چوہدری، چوہدری ارشد، انہاں نی فرمائش ہے۔ شعر انہاں نے ہتھاں لکھیا ہویا۔ چوہدری مشتاق عاصی سہنسہ نال تعلق، انہاں نا شعر۔ شعر کچھ اس طرح آکھیا، دوستا، تیری تلاش میں کتھے کتھے نہیں کیتی، لیکن تو لبھیا نہ، نہ ہی تو خود مڑے۔ بھائی کس طرح؟